جی دوستو، السلام علیکم۔ جی دوستو، میں تہاݙا بھرا ملک حمید اڄ وت حاضر ہیں۔ دوستو، اس جیڑھا تہاکوں پتہ ہے، ہک سرائیکی قصہ اساں شروع کیتا ہئی۔ پہلا حصہ میں اس دا اپلوڈ کیتا ہئی۔ ݙوجھا حصہ جے میں اپلوڈ کرݨا ہئی، رات ہک ساݙے دوست the phone آئے، میسج نہیں کیتا، فون کیتس کہ سر، تساں ایندا ݙوجھا حصہ اپلوڈ کیوں نہیں کیتا؟ تے میں آکھیا، چلو، اس قصے دا ہی اڳاں کوئی حساب کتاب کروں چا۔ تاں دوستو، اڄ اس سرائیکی قصے the part 2 میں تہاݙی خدمت وچ پیش کریندا پیاں۔ امید ہے کہ تہاکوں پسند آسی۔ اے جیڑھا پارٹ 2 ہے، اے بہت ہی دلچسپ ہے۔ ایکوں مس نہ کرائے تے سکپ ہی نہ کرائے۔ دوستو، اگر اے پسند آوے، لائک he کرائے چا، تے شیئر کرو نہ کرو، تہاݙی مرضی ہے۔ تے ساݙے چینل کوں سبسکرائب لازمی کرائے دوستو۔ جی دوستو، اس ݙیہاڑے او قصہ اساں چھوڑا ہئی کہ او ٻچہ ہک بادشاہ دے سوالاں دا جواب ݙے کے تے اس دا داماد ہی بݨ ویندا ہے تے ادھی بادشاہی وی گھن آندا ہے۔ تے اڄ اس توں اڳاں ہݨ ٻیا تہاکوں سݨینداں کہ او وت حسب معمول ٻچے کوں ملکہ جیل بھیڄ ݙیندی ہے۔ کجھ عرصہ گزردا ہے، نزدیک دے ہک ٻیا بادشاہ ݙو عورتاں بھیڄیندا ہے اس بادشاہ دو، پہلے دور۔ اوکوں آہدے، اے ݙو عورتاں ہن، انہاں چوں ہک حیا والی ہے تے ہک بے حیا ہے۔ انہاں دے وچوں پہچاݨ کر بھئی حیا والی کیڑھی ہے تے بے حیا کیڑھی ہے۔ اگر جیڑھا بندہ انہاں عورتاں کوں پہچاݨ ݙیسی، اوکوں میں ادھ بادشاہی وی ݙیساں تے اپݨا دھی دا رشتہ وی ݙیساں، اس کوں میں اپݨا داماد ہی بݨیساں۔ اگر کہیں نہ ݙتا تاں تیݙی اس بادشاہی دے اتے میں حملہ کر ݙیساں۔ ہݨ عورتاں کوں ݙیکھن، ہکے عمر دیاں، ہکو لباس، ہکا چال ڈھال، کوئی سمجھ نہ آوے کہ انہاں دے وچوں حیا والی کیڑھی ہے تے بے حیا کیڑھی ہے۔ کئی بندے آون، اندازہ لاون، لیکن پتہ نہ لڳے۔ ایگزیکٹ جواب، جیڑھا صحیح جواب ہے نا، او کہیں کول نہیں پیا بݨدا۔ تاں دوستو، جیڑھلے ٹائم پورا تھیا، میعاد جیڑھا ٹائم ݙتا ہویا ہئی، برابر تھی ڳیا۔ ہݨ بھئی، وت اونویں حسب معمول کالے کپڑے، سوڳ دی کیفیت، جیل اچ سوڳ، تے بڑے پریشان۔ وت اس ٻچے پچھے، جیڑھا جیل اچ ڈھکا پیا ہئی، اوں آکھیا، اڄ وت خیر ہیوے، اڄ وت کالے کپڑے تے وت تہاݙا اوہو سوڳ آلا سارا نظام ہے۔ انہاں آکھیا، یار، اڄ وت اوہو جیہاں ہک ٻیا مسئلہ آ ڳئے۔ ݙو عورتاں ہن، پہچاݨ کرݨی ہے بھئی انہاں چوں حیا آلی کیڑھی ہے تے بے حیا کیڑھی ہے، تے ساکوں پتہ نہیں پیا لڳدا۔ تے پرسوں اساں جواب ݙیوݨا ہے، ساݙے کول صرف کل دی ݙیہاڑ ہے۔ اوں آکھیا، ونڄ بادشاہ کوں میݙا ݙس، میں ٻیٹھا نا، میں ایندا جواب ݙیساں۔ ٹھیک ہے جی۔ اوں بادشاہ کوں ݙسا۔ ٹھیک ہے جی، بادشاہ آکھا، گھن آؤ اس کوں۔ اس آکھا، جی، کل صبح سویرے میدان دے وچ ݙوہاں عورتاں کوں گھن آؤ، شہر دے وچ اعلان کرا ݙیو بھئی سارے بندے میدان دے وچ ہوون، انہاں دی موجودگی دے وچ میں پہچاݨ تہاکوں میں کر ݙیساں۔ ٹھیک ہے جی۔ سویرے میدان سج ڳئے، او عورتاں میدان دے وچ پہنچ ڳئین، ساری ہݨ مخلوق جمع ہے۔ تے ساراں کوں بڑا تجسس ہے کہ ہݨ انہاں چوں کیویں پہچاݨ تھیسی۔ او سارا ݙٹھا غور نال بنداں کوں ٻچے۔ ٻچہ کہ ہݨ تاں جوان تھی ڳیا ہے، شادی وی تھی ڳئی ہے۔ تاں اس آکھیا ایویں ہے بھئی، جتنے تساں بندے کھڑے وے نا، انہاں عورتاں کوں بجے ݙیو۔ انہاں آکھیا یار اے کیوں؟ اوں آکھیا یار تساں بجے ݙیو۔ او جتنے بندے اتھاں ہن نا، انہاں عورتاں کوں بجے ݙیوݨ لڳ ڳئے۔ او بڑے غور نال او عورتاں کوں ݙیہدا رہیے۔ اوں بادشاہ کوں آکھیا ہے بھئی جیڑھی لمے پاسوں ٻیٹھی ہے نا، اے بے حیا ہے، جیڑھی ابھے پاسوں ٻیٹھی ہے، اے حیا آلی ہے۔ بادشاہ آکھیا، تیکوں کیویں پتہ ہے بھئی اے بے حیا ہے تے اے حیا آلی ہے؟ اوں آکھیا، بادشاہ سلامت، جیڑھی کاݨی دید نال بنداں در ݙیہدی ہے، ݙیکھ اجے بجے آندے پئن کہ نہیں آندے پئے، اے بے حیا ہے۔ جیڑھی حیا آلی ہے نا، اوں سر سٹا ہے ولا اوں سر نہیں چایا۔ لہذا اے بے حیا ہے تے اے حیا والی ہے۔ تاڑیاں وڄݨ لڳ ڳئے، بالکل صحیح جواب ہے۔ تاں سوال ٻجھا ڳیا، عورتاں واپس جنوں آئیاں انہاں نے لڳیاں ڳئیاں۔ ہݨ بادشاہ حسب وعدہ اس آکھیا بھئی اس جوان کوں گھن آؤ، جئیں اے ٻجھارت ٻجھی ہے۔ اوکوں نال لایا نے، پہنچ ڳئے تے اتھاں بادشاہ دربار اچ ٻیا بندہ پیش کیتا نے۔ بادشاہ اپݨے بیٹے کوں پیش کیتا ہے۔ اوں آکھیا، سوال تیں ٻجھا ہئی؟ اس آکھیا، جی سئیں میں ٻجھا ہئی۔ اوں آکھیا، اگر ہݨ ٻیا سوال پچھدا پیاں، جو سوال ہوئے غلط میں تیری گردن لہا گھنساں۔ اس آکھیا، نہیں جی، میں تاں نہیں ٻجھا، اے تاں فلاݨے بندے ٻجھا ہئی۔ اس کوں پیش کیتا نے، اوکوں جیڑھے پیش کیتا نے تے اتوں جھروکے دے وچوں شہزادی جیڑھی ہے نا، او وی ساری اے کارروائی ݙیہدی ٻیٹھی ہئی۔ اوکوں پتہ لڳ ڳیا بھئی اے فلاں بندہ جیڑھا ہے میݙا ہووݨ والا ہے، دولہا ہے۔ بادشاہ پچھیا کہ اے ݙس، اے عورتاں تیں ٻجھیاں ہن؟ اس آکھیا، جی بادشاہ سلامت، میں ہی ٻجھیاں ہن۔ اوں آکھیا، ہݨ ٻیا سوال اوندے نال ملدا جلدا ہووے، ٻجھ گھنسیں؟ اس آکھیا، جی انشاءاللہ ضرور ٻجھ گھنساں، ݙسو، تساں سوال ݙسو۔ اس بادشاہ جیڑھا ہے، چھوٹے چھوٹے برتناں دے وچ ݙو ݙودھ ݙتے نے اس کوں۔ اوں آکھیا، اے ݙو ݙودھ ہن، اے ہن ݙو عورتاں دے۔ ہݨ اے ݙس بھئی، انہاں ݙودھ کوں ݙیکھ کے پہچاݨ کر، ہک عورت دی ٻچی ہے، ہک عورت دا ٻچہ ہے۔ توں ایں ݙودھ کوں، تیݙے سامݨے ہے، توں اپݨی نالج نال ݙس بھئی کیڑھی عورت دا ݙودھ ہے جیندی ٻچی ہے تے کیڑھی عورت دا ݙودھ ہے جیندا ٻچہ ہے۔ اوں آکھیا، بادشاہ سلامت، کوئی مسئلہ ہی کونی۔ تساں سنارے کول جیڑھا ہے، چھوٹی ترکڑی ہوندی ہے نا، وزن کریندن، او گھن آؤ۔ دستی آ ڳئی۔ اس ہک پلڑے دے وچ ہک ݙودھ کوں رکھے تے ٻئے پلڑے دے وچ ٻئے ݙودھ کوں رکھے۔ اوں آکھیا، بادشاہ سلامت، مقدار ہکو جئی ہئی؟ اس آکھیا، جی ہکو جئی ہئی۔ اوں آکھیا، گھاٹا وادھا؟ اس آکھیا، کونی۔ ہک پلڑا جھک ڳئے، ہک پلڑا اچا رہ ڳئے۔ اوں آکھیا، بادشاہ سلامت، جیڑھا پلڑا جھکا تھی ڳئے، اے اس عورت دا ݙودھ ہے جیندا ٻچہ ہے۔ جیڑھے ݙودھ دا پلڑا اتاں ہے، ایں عورت دی ٻچی ہے۔ اسلام دے وچ وی ایویں ہے بھئی ہک حصہ ٻچی دا، ݙو حصے ٻچے دے۔ تاں اے جیڑھا نا، اے ٻچی دا ہے، ݙودھ ہے ماء دا، تے اے ٻچے آلی ماء دا ݙودھ ہے۔ ٹھیک ہے، صحیح ہے جواب۔ بادشاہ سلامت بڑی دھوم دھام نال اوندی وی شادی کر ݙتی، ٻچی دی۔ تے رخصت تھی ڳئی۔ ادھ بادشاہی وی بادشاہ سلامت کوں ݙے ݙتی۔ اپݨے مقام تے پہنچ ڳئے۔ وت ملکہ اوکوں سݙ گھدا ہے۔ آکھے، آ کاکا۔ اوں آکھیا، جی حکم۔ اوں آکھیا، اے ݙس، اڄ توں ݙو بادشاہواں دا داماد ہیں، ݙو تیریاں بیویاں ہن۔ ایویں سمجھو ݙو ادھیاں ادھیاں بادشاہیاں دے توں مالک ہیں۔ تے مہربانی کر، اڄ خوشی دا موقع ہے، اڄ تے ݙس بھئی تیں کیڑھا خواب ݙٹھا ہے؟ اوں آکھیا، بھولی ملکہ، خواب ای ݙکھیج ڳئے، وقت ای گزر ڳیا، کھل ای کھلیج ڳئی، وت وقت آسی، وت کھل کھلساں، وت تیکوں ݙسیساں۔ اوں بڑا ترلا مارا۔ اس آکھیا، نہیں ملکہ۔ ملکہ پئی آہدی، ایکوں ولا ڈھک ݙیو۔ اوکوں ولا ڈھک ݙتونے۔ راتی بادشاہ دا اپݨا بیٹا ڳیا تے کیونکہ او جھروکے چ ݙٹھی ٻیٹھی شہزادی، اس وی اوکوں دھر چھوڑا۔ ہݨ جیڑھی بادشاہ دی ملکہ سوال کریندی ہئی نا، اوں بادشاہ اپݨی ملکہ کوں آکھیا، کتنا سیاݨا ہے، اساں وی ایکوں ٻچی دا رشتہ ݙیوں۔ اوں بادشاہ وی اپݨی ٻچی دا رشتہ اوں ٻچے کوں ݙے ݙتا۔ ہݨ بادشاہ ٻچی دا رشتہ ݙے ݙتا، اوندیاں سمجھو ترے بیویاں تھی ڳئیاں تے ترے ادھیاں ادھیاں بادشاہیاں دا مالک او تھی ڳیا۔ شادی اوندی تھی ڳئی، ہݨ تاں ملکہ اوکوں نہیں ڈھک سڳدی جیل اچ، کیونکہ ہݨ اوندا اپݨا داماد ہے۔ سویرے جیڑھلے حسب معمول ملکہ ڳئی ہے، بھئی اپݨی بیٹی کوں مل کے آواں، تاں اوندا داماد او ٻچہ ستا پیا ہے، خواب ݙیہدا پئے تے خواب دے وچ کھلدا پئے۔ ملکہ بڑی خوش تھی ڳئی ہے، بھئی اڄ وقت آ ڳئے۔ ٻچے دی نیندر اکھڑی ہے تے اوندے کول ملکہ پچھے، بھئی اڄ وت اوہو خواب ݙیہدا پیا ہیں، اڄ وت کھلدا پیا ہیں، اڄ تاں ݙس چا۔ اوں آکھیا، ہاں ملکہ، اڄ ݙسیساں بھئی کیوں کھلدا پیا میں۔ ہݨ وقت آ ڳئے۔ اوں آکھیا، ݙس۔ اوں آکھیا، اس ٹائم ملکہ میں خواب ݙیہدا پیا ہمی، مسجد دے جنہاں سیڑھی تے ستا پیا ہمی کہ میݙیاں جنہاں نا ترے بیوی ہن تے تریہے بادشاہواں دیاں دھیاں ہن۔ تے ہک ٻچی جیڑھی ہے نا، تیݙی ٻچی وی میݙی بیوی ہے۔ اگر تیکوں میں اس ٹائم ݙساں، پتہ نہیں توں میکوں مرا سٹیں۔ اس ٹائم اس آکھیا، میں خواب اے ݙیہدا پیا ہمی کہ ہک گھر والی میݙی توے تے روٹی پکاوݨ واسطے انج روٹی تیار کر کے ہتھ دے اتے جنہاں روٹی جھلی ٻیٹھی ہے، بھئی جیڑھلے میݙے گھر والے دی اکھ کھلسی نا، میں توے تے دستی روٹی پا کے گرم گرم روٹی ݙیساں۔ میں خواب ݙٹھا ہئی۔ ہݨ ݙیکھ، او میݙی بیوی جیڑھا نا، ہتھ دے اتے اٹے کوں جھل کے ٻیٹھی ہے۔ ٻیا میں ٻئی بیوی کوں ݙٹھا ہئی بھئی میݙے واسطے جیڑھا نا پاݨی the glass بھر کے کھڑوتی ہے، میݙا شوہر اٹھیسی تے میں اوکوں پاݨی ݙیساں۔ تے جیڑھی تریجھی ہئی تیݙی آلی ٻچی، اے میں خواب اچ ݙٹھا ہے کہ میکوں جیڑھا نا اے پکھا جھلیندی ٻیٹھی۔ اڄ او ٹائم آئے، اڄ خواب پورا تھئے، اڄ میں تیکوں ݙسائے کہ اے چیز ہئی۔ تاں دوستو، او ترے بیویاں گھن کے اتھاں خوش ٻیٹھا ہے، اساں اپݨے علاقے اچ خوش ٻیٹھے ہیں۔ اللہ پاک تہاکوں سلامت رکھے سائیں۔ تے وت کل ہک نویں ویڈیو دے نال حاضر تھیساں۔ اپݨے پیارے بھرا کوں ملک حمید کوں اجازت ݙیو۔ سوہݨے رب دے حوالے۔ اللہ حافظ۔